قلت لي ويسكي ولا الفودكا؟ قلت لك ويسكي. تقول لي علاش؟ العشبة في طابة اس بوبس. ولكن الاس واخا هكا ما كاينش البوبس هاني. مايكل جوردن باينه ميم سي جي با يو لي مويان داشتي دي جوردان كون جو فولي. واخا ضارب الحمر اخوك رجاوي اخويا زاديد رجاوي واخا ما عرفش علاش. ام دوك سنوب دوغ سي غراس ا لوي كو جو راب. Je dis Moro parce que c'est mon poteau depuis longtemps, c'est la famille. C'est mes quatre gangs. Avant j'étais film. Aujourd'hui c'est les séries. Question ça y va. HADI. Mieux que HADI.